هو كلا مراتون يقولون ምክንያቱ ጉዳይ ፍትሕ ኣብ ሕጊ ስድራ ቤት ኤርትራ ብቤተ ዘመድ ሽማግለ ጥራይ ክውዳእ እዩ ተደንጊጉ ዘሎ ብመሰረት አንቀጽ 666 እውን ንፍትሕ ዝምልከቱ ክስታት ናብ ቤተ ዘመድ ሽማግለ ክቐርቡ እዩ ዝግባእ ብልምዲ ግን ሰባት ናይ ፍትሕ ክስን ናብ ቤት ፍርዲ ሒዞም እዮም ዝቐርቡ تبيت فردخان نتي ناي فتح كسي تقبلو ملسي ناي تخلق وجن سمعوا ناب بيت زمج مقلة يزمر بيت زمج مقلة خن بالكلنا اتوم مجمر تاك الكيدان كسر كله مرعخ جبر كله بنداودي كلته بنداقال كلته تواتيهم ابتي وعلى المرعى سفر مغرب ساتومي إذن أربعة بيت زمد شماغلة اتي حدار كابز مسرت بقت علي مسوق يوم زقعزو مستحدار يوم زقعزو مهنياتو اتي حق سدرا بيت انتا يزبل اتا سدرا مستفترت اب حدار نكلو اب وشت حدار زقاتم مسح حبات قريتشتات اتوم تتصامتي بعلم كاليوم كفتحوهم انت زيك إلهم نابتوم بيت زمد شماغلة يقربوه يزبل حجت بيت زمد شماغلة خمتا قديمة زبالكوهي كم مسرات نيت حدر جميرو بغتصالي اب هيوت نيتا سدرا اندا تواسئ ايو زخيد مغرب سلازخونو اب حاجوس اب حزن نيتا سدرا تواسئتيوم مستم مصامتون يهن مهن مباهلتيوم حجي ني صقمات نيتا سدرا نصقاتات نيتا سدرا نهيوت نيتا سدرا دقيقو ناي مفلط تخولو اللهم توم بيت زمد شماغلن بلوم حجي تحجي قداي فتحنا بيت زمد شماغله كم زمرح كجبر كله فتح نزي متبع زغبري معناتو اتوم مغرب اتوم بيت زمد شماغله اتا سدرا بطر نفتا صنيعه ክትቅጽል يوم زدليوا مبتتا نايتا سدرا منالبات نعم بقالوتا ዝጾሉ ክኸውን ስለ ዝኽእል ነቶም መغرب ክትባታተን አይደልኝም ስለዚህ نقول نتحبريتات ባህር ናይቶም ተጻመቲ እንታይ ጸገማት ኣለዎም ኣብቲ ገዛ እንታይ ከስሓሕዎም ክእል ነዚ ሁሉ ስለ ዝፈልጡ ንምእላዩ ካ ዝሓሸ ተኽእሎ ዘለዎም ንሶም ብዕርቂ ንምውዱን ዝኾነ ዘጋጥም ጸገማት ማለት እዩ ስለዚህ እቲ ናይ ፍትሕ ጉዳይ ናብ ቤተ ዘመድ ሽማግለ ዝኸደሉ ምኽንያት እቶም ቤተ ዘመድ ሽማግለ ከም ዝብለኪ ነቲ ኩሉ ጸገማት ስለ ዝፈልጡ كعرقوهم طرحهم زصعو حجي فتح كنبل كلنا تي سجلاو حجي طنقتات فتح انتي يوم يلو يزرزر ابتي زرزرها كبتي طنقتات فتح كبت زيكون طنقتات فتح يلو اكلته يمقلوم تم كبت طنقتات فتح زبالو حدا خاطم تጻمتي زموت مسفصم كالاي حدا خاطم تጻمتي منبري جزء جديفو لعل خلت عمت بوعدون خلت عمت كم منبري جزء مستفن تحدى مصامتي دهي مزيهلو زين هجي كابتن كلته كاندي طنقتات فتح زبالا كبت طنقتات فتح زبالين كاو قصيلو سالساي انتي يزبل بمخنيات ناي امرو حمام حد هاتهم تصامتي بمخنيات ناي امرو حمام اب ناي امرو حكمنا تعالاي كوينو بوحدو كلت عمت مسجبر زي حدا تنقي ناي كبيت تنقي ناي فتحي وترابعي كبيت تنقي زبلوخا ني حدا كابتم تጻمتي بيت فردي طفو إلو مزوسنلو حمشاي ونالوت حمشاي انتايو اتوم تጻمتي بهايمانوتاوي اغباب زتمرعو مزخونو مو سمزي هايمانوتاوي غداياتكا نتي مرعى فروسيو إلو مزوسنو كم حمشاي كبيت تنقي ناي فتح تبايلو يقلص حجي زوم حموشة طنقتات انتدا كوينوم مخنيات نتي فتح زخون زلو ات بيت زمد شماغله ابوشتي سلسته ورحي نتي ناي فتح وسانه وسنالو كودالو يزبلوتي حقي كابزوم وصاي اندحر كوينو اتي طنقي ناي فتح جن كبيدا يكونن سلازبلوتي حقي امو نختعرقوم كا يكاليو ناب نور هيوتهم كم زملسهم ክትገብሮም ተኽእሎታት ኣሎ ኢሉ ፈርጅም ስለዝገምት ንሓደ ዓመት ንኽቕፅሉ ነቶም ቤተ ዘመድ ሽማግለ ዕድል ይሂቦም
أو دحري حد عمت ويكاب وش حد عمت تينا يفتح وسانة كوسن يقولوا حاجة عمت ملو زهوبهم زلوا نزوم بيت الزمج ما قال من تايو اسخاز قدف اسخاز عندي خبديلك اسخاز عندي بدلك كم زيت جو እንዳበሉ እቲ ምኽርን ተግሳጽን እንዳሃቡ ነቶም ሰባት ናብ ልቦም ንክመልስዎም ናብ ዕርቂ ንከምጽእዎም ንክጽዕሩ እዩ ክንዱ ግዜ ዝህቦም ካልእ እንታይ እዩ ካብቶም ከበድቲ ጠንቅታት እንተደኣ ኮይኑ እቲ ምክንያት ፍትሕ ብፍላይ ከዓ ዝሙት እንተኮይኑ ሓደ ካብቶም ተጻመቲ ዝሙት እንድሕር ፈጺሙ ወይ እውን ሓደ ካብቶም ተጻመቲ መንበሪ ገዝኡ ካብ ዝገድፍ ልዕሊ 2 ዓመት እንተገይሩን እቲ መጻምቱ ከዓ ደሃዩ ዘይብሉ ምስ ዝኸውንን ኣብቲ ምምቃል ናይ ንብረት ሳዕቤና ኣሎ ቃል ኪዳን ኣውሪድካ ብድሕሪኡ ናብ ምምቃል ንብረት እንዲሃታቱ ሕጂ ኣብቲ ምምቃል ናይ ንብረት እንታይ ዝገብር ነቲ ጠንቂ ናይ ትፍትሕ ዝኸውን ዘሎ ሰብ ከም ዝቕጻዕ እዩ ዝገብሮ ነቲ ዝሙት ዝፈጸመ ሰብ ፕላስ ነቲ ካብ መንበሪ ገዝኡ ዝኸደ ሰብ ሕጂ ነቲ ሓደ ወገን እቲ ናይ ሓባር ንብረት ዝበሃል ብምሉኡ ነቲ ሓደ ወገን ክህቦ ይኽእል ከም መቕጻዕት ናይቲ ዝሙት ዝፍጽም ዘሎ ሰብ ወይ ከዓ ከም መቕጻዕት ናይቲ ካብ ገዝኡ ርሒቑ ዘሎ ሰብ ማለት እዩ ካብኡ ሓሊፉን ካብቲ ውልቃዊ ንብረት ናይቲ ዝሙት ዝፍጽም ዘሎ ሰብ ወይ ከዓ ናይቲ ካብ ገዝኡ ዝኽብል ዘሎ ሰብ ማለት እዩ ካብ ውልቃዊ ንብረቱ ካብ ሓደ ሲሶ ዘይበዝሕ ንብረት ነቲ ሓደ መጻምቲ ክህቦ ይኽእል ሕጂ እዚ ንምንታይ እዩ ዝሕግዝ እቲ ሰብ ኣብ ሓዳሩ ንክጸንዕ ንኸይዝሙ ወይ እውን መንበሪ ገዝኡ ገዲፉ ንኸይከይድ ሞ ጠንቂ ናይ ፍትሕ ንኸይከውን እዩ ዝገትእ ካብዞም ጠንቅታት እዚኦም ወፃኢ እዞም ጠንቅታት እዚኦም ዞም ዝጠቕስናዮም 5 ጠንቅታት ከበድ ጠንቅታት ዝበልናዮም ካብኦም ወፃኢ ብዝኾነ ምኽንያት ፍትሕ እንድሕር ይጠልብ ኣሎ ኮይኑ ሓደ ሰብ ከዓ እቶም ከበድ ጠንቅታት ስለ ዘየለው ፍትሕ ስለ ዝጠለበ ጥራሕ ካብዚኦም ጠንቅታት ወፃኢ ፍትሕ ስለ ዝጠለበ ጥራሕ ክቕጻዕ ኣለዎ እዩ ዝብል ትሕጊ ልክዕ ከም ታንተ ወይ ዝጠቕስና ኢኻ ነዚ ከቢድ ጠንቂ ዘየለ ከሎ ፍትሕ ዝጠልብ ዘሎ ሰብ ንምቕጽዑ ብምሉእ እቲ ናይ ሓባር ንብረት ነቲ ሓደ ውልቀ ሰብ ክህቦ እቶም ቤተ ዘመድ ሽማግለ እቲ ሕጊ ስልጣን የልብሶም ኣብ ርእሲኡ እውን ካብ ሓደ ሲሶ ዘይበዝሕ ካብቲ ውልቃዊ ንብረት ናይቲ ፍትሕ ዝጠልብ ዘሎ ሰብ ብዘይ ምክንያት ማለት እዩ ነቲ ሓደ ወገን ክህብዎ ከም ዝኽእሉ እዩ እቲ ሕጊ ዝድንግግ ነቶም ቤተ ዘመድ ሽማግለ ሕጂ እዚ ክልተ ገይርዎ ዘለዎ እቲ ሕጊ ሓደ እቲ ብመገዲ ቤተ ዘመድ ሽማግለ ከም ዝውዳእ ክገብሮ ከሎን ከምዛ ዓይነት ኣብ ናይ ንብረት ምምቃል ከዓ ከምዛ ዓይነት መቕጻዕቲ ክድንግግ ከሎን ብሓፈሽኡ እንታይ ንምግባር እዩ ፍትሕ ንዘይምትብባዕ ምክንያቱ ከከም ዝመረፅካዮ እንተደኣ ፍትሕ ክግበር ኮይኑ ርጉእ ስድራ ቤት ኣይክህሉን እዩ ብስነ ስርዓት ዝዓቢ ውሉድ እውን ኣይክህሉን እዩ እዚ እንተደኣ ኮይኑ ከዓ እቲ ሕብረተሰብ ብቑዕ ሕብረተሰብ ክኸውን ኣይክእልን እዩ ብኡ ጌርካ ከዓ ናብቲ ሃገር ክትከይድ ኢኻ ማለት እዩ ስለዚ ኣብ ምምስራትን ቀጻልነት ዘለዎ ስድራ ቤት ኣብ ምብሓስን እቲ ሕጊ ስድራ ቤት ከምዚ ዓይነት